Зафар Яхья Азимов. Он, если я не ошибаюсь, является фактическим руководителем. اعضای یک عائله در خوجند دعوا دارند که 20 سال باز سهم و فایده خود را از کارخانه قالین‌های قیراقم و یک طرفخانه در شهر گلستان گرفتن نمی‌توانند. پرویز محمدجانов و مادر و خواهرانش میگویند تاکنون در این باره به نهادهای دولتی تاجیکستان ده‌ها نامه و عریضه فرستادند ولی پاسخی مثبت نگرفتند. سهم آنها در قالین‌های قیراقم میراث از پدرشان سلطان محمدجانов بوده است. به گفته آنها محمدجانов سالهای دراز در کارخانه قالین‌های قیراقم کار کرده پس از پاشخوری شوروی یک از سهامداران آن و طربخانه در شهر گلستان بوده است. Мой отец Дамладжон Султанжанович умер 2 января 2005 года. Падари ман 2 январи соли 2005 вафот карданд ва ман он вақт 1.5 сола будам. Баъди он дар натиҷаи ҳалномаи додгоҳӣ ҳаққи падарам ба мо гузаштааст, ҳам аз тарабхона ва ҳам аз саҳмияҳои қолинҳои қайроқум. Лекин масъулони корхона аз иҷрои ҳалнома сарпечӣ карда истодаанд. тӯли ин солҳо бояд баҳраҳо аз фоидаи кори тарабхона ба мо расонида мешуд, вале беш аз 20 сол аст ки ягон навъи даромадро ба мо нишон намедиҳанд. Происходит уклонение от судебных обязательств. قالین‌های قیراقم در حال حاضر یک از کارخانه‌های صنعتی پیشتاز در تاجیکستان به شمار می‌رود، بیشتر با نام یحیی عظیموف سروزیر پیشین و خانواده او گره می‌خورد. و سالهای دراز این کارخانه را راهبری داشت. حالا پسرش ظفر عظیموف که همزمان داماد نخست وزیر حاضر قاهر رسولزاده است، این مسئولیت را به دوش دارد. وکیل مدافع دعواگران میگوید محض پیوندی مدیر قالین‌های قیراقم با منصبدار بلندپایه تاجیکستان حل مسئله را دشوار گردانده است. прокуратура вилояти Сух дида ва донисте ки инҷо ҷиноят ҳаст, тасарруф ҳаст. аз сабаби он ки ино домоти қоҳир муҳтарам қоҳир расулзода ҳастанд, сарвазир. ҳатто рӯйрост вақте ки мо вай мекунем мегӯянд ки шумо хабартон ҳаста ки мегӯянд ин кас домоти қоҳир расулзода ҳастанд, мегӯянд ба рӯйтон гап мезананд. вақте ки мо ариза пешниҳод кардем, ариза бидони ба куҷо меравад? ариза ба назорат аболи санъатҳои судӣ меравад. охир ариза аболи қарори суд шикоят кардагӣ нестем ки шумо унҷа мо аболи амалҳои ғайриқонунӣ Азимов Зафар мо шикоят карда истодем, аммо бо чӣ сабаб бошад ба шӯъбаи назорат аболи санъатҳои судӣ парвандаи гражданӣ ирсол карда мешавад. خبرنگاری رادیو آزادی از اولی ماه دکبر چند دفعه تلاش کرد که نظر ظفر عظیموف و یا زیردستانش را به قضیه بگیرد ولی بی نتیجه بود. کسی در این کارخانه حاضر نشد قضیه را شرح دهد. در همین حال عائله محمدجانov میگویند با سبب دسترس نکردن حقشان از قالین‌های قیراقم و یک طربخانه در گلستان در وضع بد اقتصادی مانده‌اند. چند پیش آنها در نامه از رئیس جمهور تاجیکستان خواستند که به قضیه دخالت کند. Во-первых, мы не хотим конфликтов, мы просто хотим правосудия. аввалан мо баҳсу муноқишаро намехоҳем, балки мехоҳем адолат бошад. мақомоти дахлдор бояд аз рӯи ҳақиқат парвандаро зери назорат гиранд ва ба тарафгирӣ роҳ надиҳанд. барои ҳамин мо ба дастгоҳи президент муроҷиат кардем ва мехоҳем ки ҳаққи 20 солаи мо пардохта шавад. Хотим достойный выплат за все эти 20 лет. در گذشته نیز بعضی از ساکنان در پی بی‌جواب ماندن عریضه و نامه‌هایشان در نهادهای دولتی به رئیس جمهور و یا نزدیکان او در حکومت مراجعت کرده بودند، ولی معلوم نیست پرویز محمدجانov و مادر و خواهرانش چی پاسخ خواهند گرفت. این بار اول نیست که نام ظفر عظیموف به رسانه‌ها راه می‌یابد. OCCRP یا مرکز پژوهش فساد و جنایت‌های سازمان یافته سال پیش در دایره طرح دبی انلاکت معلوم کرد که فرنگیس عظیموف دختر قاهر رسولزاده و همسر ظفر عظیموف در دبی منزل دارد. بر اساس این گزارش تحقیقاتی عظیموف سال 2011 زمانی که همگی 24 سال داشت در محله میدوس در دبی ویلا گرفته است. ارزش این خانه در سال 2024 حدود 5 میلیون و 400 هزار دلار برآورد میشد. ظفر عظیموف و همسرش به این گزارش واکنش نکردند. فرزان محمدی، رادیو آزادی، شهر گلستان.